السلام علیکم سارے بھراواں کی حال چال ہے ٹھیک ٹھاک امید کرینا کہ سارے بھائی ٹھیک ٹھاک ہو سو میں تھوڑا برا جلیل خان نور پور تھال توں نویں پٹھیاں واسطے سب تو اچھی خوراک جڑی ہے او اج تھانوں وکھانے ہیں جناب اے مکئی اے تے دلیا بڑا لےونا ہے ایک تے ریٹ بڑا مناسب ہے خیر خیر کھاؤ دے ایک تے ککڑ بڑا سکون نال تے مزے نال تے بڑے خوش ہو کے کھانے نے اور جتنا مرضی کھا لے میں بدہضم نہیں ہونے اڑ دا گھنٹے دے وچ ہضم ہو جانی جتنا مرضی کھا لے میں یہ 58 روپے دی بوری ہے 100 کلو نے 500 روپے چکی والے لے لینے دلیا جا بڑا لو اس کی گلا لازمی کرنا ہے ویسے نہیں دینی دوسرے چینل تے میں لائی ہے ویڈیو لیکن اس ہوتے بھی میں کہ چلو جڑے برا اس گروپ پہ ایڈ ہیں چینل تے تے او بھی دیکھ لیں ہوں کنک ہے 12-13 ہزار روپے دی بوری ہے پھر 1000 روپے چکی والے کی 2-14 ہزار وچ کنک نے ایک بوری ہوئے تو یہ بندہ دو کھوا سکنا ہے اس کی گلا کرنا ہے اس تو بعد نال تھانوں میڈیسن بھی دسنا اس وچ اساں تھوڑی جی کنک بھی ایڈ کر لینے اس وچ ککڑ بڑا خوش ہو کے کھانے نے گلا کرے سو اسے سکا نہیں نہ کھوانا سکا کھوا سو تے گلے وچ رک جاسی اس تو بعد میڈیسن بھی دسنے موسم نے بیماری ہونی ہے اج کل جدوں موسم چینج ہوئے گرمی تو سردی سردی تو گرمی اس وچ اکثر ککڑ بیمار ہونے اس واسطے اس انجیکشن بھی دسنا سیرپ بھی دسنا چلو جتنا سن پتہ ہے اساں سارے براواں کی لازمی دسی ہو تے کمنٹ وچ کچھ چیزاں میں علم نہ ہوئے تو کمنٹ لازمی دس سٹیا کرو کہ ذرا اے چیز لازمی نہ دسیا کرو پھر بندہ دوسری ویڈیو چو بھی نال دس چھوڑ سی نویں شکینہ کی اس تو بعد یہ پلیٹاں بنوائیاں نے یہ پلیٹاں کا کام بہت زبردست ہے یہ صاف کر کے اس وچ بندہ پا دینا ہے خوراک اس وچ پا دینا ہے پانی ضائع نہیں ہونا پانی بھی تے خوراک بھی میڈیسن بھی دسنا ٹیکے بھی دسنا اپنے بھراواں نوں آخر تے اپنا واٹس ایپ نمبر دے بھی دینا کسی کی کوئی انفارمیشن چاہیے ہو تو انشاءاللہ جتنا میں پتہ ہے میں اپنے بھراواں نوں ضرور دسیا ساں اس کی تقریباً 10-15 منٹ نہ سکوا لینا ہے پانی سنا کر کے 10-1 منٹ اس کی تھوڑا جہا خشک ہون دے سو پھر ککڑاں کھوا دے سو یہ کریز وچ ہے کھواؤ بہت زبردست چیز ہے کھل منڈا آئل گھی ہر چیز اس مکئی نے بننے نے ٹھیک ہے کریز واسطے بہت اچھی چیز ہے اور جتنا چوچا کھا لو پوٹر نہیں رکنا پانی نے وچ مروفن ایک دو ڈکن پا لے پانی پلا چھوڑیا ہفتے ویک ایک دفعہ فلیجل سیرپ ہفتے بعد دے چھوڑی ہر ہفتے کچھ نہ کچھ لازمی کردے رہ کرو اس تو بعد اے اندروسم ہے اس نے بہت اچھا رزلٹ ہے جراثیم واسطے بہت اچھی دوائی ہے جڑے جانور سست ہوئے ہلکا پھلکا سا دی تنگی ہوئے باقی وہ پر کھلوتے چھوٹے برا یہ زیادہ نہیں دینی یہ تھوڑی مقدار ہے سمجھو ایک لیٹر چ ایک دو ڈٹے سر چھوڑے کرو اس تو زیادہ نہیں سڑنا ٹھیک ہے اس نے بہت زیادہ فائدہ ہے اس تو بعد تم دسنے ہیں جناب اے سر کیلشیم اے لازمی دیتا کرو ککڑا کی اس ٹائم پاکستان دے وچ جڑا سب تو اچھا انجیکشن آ رہا ہے نا وہ ہے ٹیلوپن
ਇਹ ਦੂਸਰੇ ਚੈਨਲ ਤੇ ਮੈਂ ਕੱਲ ਐਡ ਕੀਤਾ ਚਲੋ ਮੈਂ ਆ ਕੇ ਇਸ ਚੈਨਲ ਤੇ ਵੀ ਦੱਸ ਛੋੜਾਂ ਕੁਝ ਬਰਾ ਉੱਥੇ ਐਡ ਨੇ ਕੁਝ ਇੱਥੇ ਐਡ ਨੇ ਤੇ ਕੁਝ ਦੋਵਾਂ ਤੇ ਐਡ ਨੇ ਇਹ 760 ਰੁਪਏ ਨਾਲ ਇਸ ਟਾਈਮ ਮਿਲਦਾ ਪਿਆ ਪਾਕਿਸਤਾਨ ਵਿੱਚ ਅੱਧਾ ਸੀਸੀ ਲਾਣਾ ਅੱਧੇ ਸੀਸੀ ਤੇ ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ ਲਾਣਾ ਹਾਂਜੀ ਟੈਲੋ ਪੈਨ ਤੇ ਆਸੇ ਦੋਸਤ ਇੱਕ ਆ ਗਿਆ ਅੱਧਾ ਸੀਸੀ ਲਾਣਾ ਹੈ ਸੀਨੇ ਦੇ ਵਿੱਚ ਆਈ ਐਮ ਓ ਸਣੇ ਗੋਸ਼ਟਾਂ ਲੈ ਕੇ ਤੇ ਆਈ ਵੀ ਆਉਣਾ ਜਿਹੜਾ ਨਾ ਨਾਲ ਵਾਲਾ ਅਤੇ ਦੂਸਰਾ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕੀਤਾ ਕਰੋ ਕਿ ਕੋਈ ਵੀ ਮੈਡੀਸਨ ਨੇ 12 ਘੰਟੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕੁੱਕੜ ਕੀ ਦੁਬਾਰਾ ਦਵਾਈ ਨਾ ਦਿੱਤੀ ਕਰੋ ਬਹੁਤ ਸਾਰੇ ਭਾਈ ਉਹਨੇ ਨੇ ਇੱਕ ਦਵਾਈ ਦਿੱਤੀ ਅੱਧੇ ਘੰਟੇ ਬਾਅਦ ਹੋਰ ਫਿਰ ਅੱਧੇ ਘੰਟੇ ਬਾਅਦ ਹੋਰ ਫਾਰਮੂਲਾ ਚਾਹ ਦਿੱਤਾ ਹੈਵੀ ਡੋਜ਼ ਤੋਂ ਕੁੱਕੜ ਮਰ ਜਾਣਾ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਬਿਮਾਰੀ ਤੋਂ ਨਹੀਂ ਮਰਨਾ ਇਹ ਹੋ ਗਿਆ ਟੈਲੋਪਿਨ ਪੁੱਟ ਪਾਣੀ ਨਾਲ ਫੁੱਲ ਕਰ ਦਿੱਤਾ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਸੀਨੇ ਵਿੱਚ ਲਾ ਦਿੱਤਾ ਅਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਕਰਮ ਕਰੇ ਤਾਂ ਬਿਲਕੁਲ ਕੁੱਕੜ ਠੀਕ ਹੋ ਜਾਸੀ ਅਗਰ ਇਸ ਨਾਲ ਵੀ ਕੁੱਕੜ ਬਾਲ ਨਹੀਂ ਹੋਇਆ ਤਾਂ ਫਿਰ ਤੁਸੀਂ ਜਨਾਬ ਆਕਸੀਡਿਲ ਲਾ ਦੱਸੋ ਆਕਸੀਡਿਲ ਦਾ ਬਹੁਤ ਅੱਛਾ ਰਿਜ਼ਲਟ ਹੈ ਮਕਈ ਲੈ ਆਓ ਬਾਈ ਇੱਧਰ ਜਲਦੀ ਜਲਦੀ ਪਾ ਛੋੜ ਵਿੱਚ ਪਾ ਛੋੜਨਾ ਇਸੇ ਫਾਣਕ ਨਾਲ ਹੀ ਪਾ ਛੋੜ ਉੱਪਰਾਂ ਵੱਖਰੀ ਰੱਖ ਲੈ ਇੱਥੇ ਥੱਲੇ ਰੱਖ ਲੈ ਰੱਖ ਲੈ ਮੈਂ ਠੀਕ ਕੁਝ ਉੱਥੇ ਖਾ ਲਾ ਕੁਝ ਉੱਥੇ ਖਾ ਲਾ ਇਸ ਵਿੱਚ ਇਹ ਹੈ ਕਿ ਪੂਰਾ ਦਿਨ ਪਾਣੀ ਜ਼ਾਇਆ ਨਹੀਂ ਹੋਣਾ ਕੁੱਕੜ ਸਕੂਨ ਨਾਲ ਖਾ ਸਕਦੇ ਉੱਪਰ ਦੂਜੇ ਕੁੱਕੜ ਬੁਲਾ ਨਾ ਸਾਰਿਆਂ ਵਾਲਾ ਉਹ ਦੂਜੀ ਹਵੇਲੀ ਜਿਹੜੇ ਪਰੂ ਉਹਦੇ ਨਾਲ ਬੁਲਾ ਲਿਆ ਬਾਕੀ ਲਾਜ਼ਮੀ ਕਮੈਂਟ ਜਾਣਾ ਗਾਈਡ ਸਾਨੂੰ ਕੀਤਾ ਕਰੋ ਨਾਲ ਇਲਾਜ ਵੀ ਦੱਸਿਆ ਕਰੋ ਮੈਡੀਸਨ ਵੀ ਦੱਸੀ ਕਰੋ ਕਿਹੜੀ ਚੀਜ਼ ਕਿਸ ਵਾਸਤੇ ਇਸਤੇਮਾਲ ਕਰਦੇ ਉਹ ਵੀ ਦੱਸਿਆ ਕਰੋ ਬਾਕੀ ਮੇਰਾ ਵਟਸਐਪ ਨੰਬਰ ਹੈ 0300 78 44 779 03007844779 ਲੋਕੇਸ਼ਨ ਨੂਰਪੁਰ ਥਲ ਡਿਸਟ੍ਰਿਕਟ ਖੁਸ਼ਾਬ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਫਿਰ ਗੱਪ ਸ਼ਪ ਹੋਸੀ